بول وسڻ گهوٽ ڪي جئي. اڄڪلهه ياد ڪجهه رهندو ناهي. بس هڪ توهان جي ياد اچڻ کان پوء توهان جي ياد اچي وڃي معنيٰ ڪجهه به ياد نه رهندو آهي. بول وسڻ گهوٽ ڪي جئي. اڄ سنسار ۾ جيڪو دويش، ويمنسيه، ڪٽوتا، شتروتا، سوارٿ ۽ اشانتي ڦهليل آهي، انهي جو هڪ ماتر ڪارڻ آتمڪ ڀاو جي گهٽتائي آهي. آتمڪ ڀاو آهي ئي ڪونه. سماج ۾ درڀاونا جو پرڀتو ڇائجي ويو آهي. انهي کي ڪڍڻ لاء اڌياتم جي وڏي ڀاري اوشيڪتا آهي. ري من ڀورا اٿي سويرو، پلئه لڳ تون پاڻيء جي، تن کي دک بوک نه لڳي، جي شيوا ڪن صبح سنجهي. آيو لال چئو جهولي لال.